لا يكلف الله نفسا الا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا ان نسينا او اخطانا ربنا ولا تحمل علينا اسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا داعي لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين صلى الله عليه وسلم. سلام الله عليك وجزاك الله خيرا. اكتشفت كمال شمس وقيل بشيء ما هو رئيس مغرب وغرائي فالكم هنسنتين وشيرني ما هو رئيس واحد الناس كنت كشيء لكس وقيل بشيء حفلتنا والأمة ومسلمين لكم تاقيري مع الدولات بدوان لغي مغارين مغارات الثلاث إنك أقول ذلك أمام بدعم شيء ما هو رئيس وحكو سنوين لها ميكروفونك دكتور نسمان شون وواه بدوية تارية التليانة سيما مغارين مغارات شيخ شريف وما عندنا بعد
دولتوليبان يا رسول سي واي كميديين سوماليلان بونتلان جنود ومان تبادلين ومان تبادلين كمان كمان لكن ان كنت سوي معناها حتى ومان تبادلين سواش السويدين اي وحي تهي محاصة مقوعة عاوة حفلتاني عن أقباني حفلتاني عاوة وحي كتاهي ايضو مرتبو ريسي وستيد صوب ساعني اهين وحا سواش اسي جواب تدي كجرتا مقعليرا خاتمو قفكي سوماليين اقران ايو تاريخ ظهروغا خاتمو وحي اهيد ميشي سبيدي سوماليين سياسيين توتا قال لهم هاي جميسيين سوماليا كبا عدونا يسوي مالين ما ميل مقعي بيان اي اهيد مكتوبة ريس حزبية هاس وقور سيري سوماليا حريادة كدبنا اي قور سيرين ان لبادي جميسي مكتوبة كبا عي لبادي ان اي هايستان اي ميديان دادك صور دي سي دولت قبلين ديدان waxay la bixi kareen talee state waxay la bixi kareen magacyo badan oo sida dowlad goboleedada la soo dhisay oo kale maxay miraahdeen khaatumo khaatumadii hore waxay ahayd waxay dhamaad ereyga khaatumo af carabiga waxa waaye dhamaad markii ugu horeysay khaatumo la aasaasay waxay ahayd dhamaadkii gumaysiga ee bilowgii xorriyadda khaatumada haddeerta la aasaasay waxay noqotay dhammaadkii dagaaladii sokeeyey dhammaadkii burburkii soomaaliyeed ee bilowgii midnimada ummadda soomaaliyeed warka ma badinayo saddex erey ayaan ku tarsanayaa mid waxaan u leeyahay dadka maamulka somaliland reer somaliland anigu waxaan aaminsanaa dadka ay yidsanaa somaliland inay aayahooda ka tashan karaan ayaan ahaa nin kastoo soomaali ahna inuu aayihi iska tashan karo ayaan aaminsanaa reer somaliland maamulkeedii waxay gefeen occasion weyn markii khaatum state soo dhisay waxay ahayd inay ogolaadaan ayna yidhaahdaan waa wada hadlaynaa hadday rabaan ay ka mid noqon karaan somaliland laakiin ciidankii xoogga dalka soomaaliyeed oo somaliland lagu weeraray ayaa xoog wax ugu qaadi waayey inay weeraraan qofna xoog lagama muqoonin karo marka waxaan leeyahay haddaa marka hore khaldanteen haddeertaan dad isdhalay walaala ah oo walaala ayaa tihiin nabadda ku shaqeeya min waxaan u leeyahay khaatum usteen ee dadka soo dhisay waxaad muujiseen soomaalinimo waxaad muujiseen wadaninimo waxaad muujiseen jacaylka soomaaliya aad u qabtaan waa mahadsantihiin baan leeyahay middaartay waxaan u leeyahay soomaalidinteedii kale wiilasha soomaalidinteeda kale waxaan leeyahay magaalo kasta oo soomaaliya in laga dhiso taalo lagu magacaabo deel jirka dahsoon ee khaatum usteen wiilasha ku dhintay khaatum usteen uma dhiman dagaal qabiilo sokeeyo uma dhimanin waxay u dhinteen midaynta iyo midnimada ummadda soomaaliyeed waa mahadsantihiin marka soomaaliya loo noqdo traditionally dhaqan baa inaga ina wada dhaqanku waxa weeye soomaalidu dowladuhu gumaysiga inoo keenay dhaqan baa inaga horreeyey boqortooyin ah reer khaatumo marka laga reeb waxaa ugu facweyn boqortooyinka soomaaliya boqortooyada ajuuraan waa la isla qirsan yahay boqortooyada labaad waa boqortooyada reer laas qoray oo suldaan siciid oo maanta hayaa kii 7-aad yahay
هذا ولا ليان وبقرطويل استدحات الصومالية كدلتا أو كلا شامع كلا العلي أومان تا أهجرات كجود ديجان داسي وكيس تقال يتبنى ليه وليه الله وشر ولا قبته تام عليه الوضع كون قرني يكم بدن سيستم كويس ديدي كرا وحبت بالين كرا تراديشنال لغانا أو أبو كرامي لها أي صافي وحدو كرا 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 دولتي لغا بكوفي وحدو كو بحسن ناي أو يروب بالين لغان كا بغطويو كي اسم الله بيرادو ولا ليالو تاسنا تير لبا بيحي تصدح هذا مكو كبايا وحي تاعي قرن كيني بربوري أنت والدولة ده معرض ويا شبكة لقى بتجيبه مثل لحدن كي مركي كعان كده الشيء أصحاب الله مركي تبع كعان كده الشيء لحدن كي مرك الله يرى هذا مثل مركي دولة ده زي بسنة يجي وهذا يا الله حلي قاعد الرسالة ما فرديش كده دولة ده وقف عنا الله دقي ثر خاطم مركي وقوم حكم فلاي وفي حق السيئ لما هو سيئ سجال دي شيء يسديد سفير حتى قوات في بعض الولاد كيس أو أذكر الإنسان بدي شيء كقال تاسو هاي صوب تاعي إنسان يدا وهاي دي سوى يسوي قبل أتحس أنا ميزان دوقه الرئيسي الدولة دي فرماتها يقاول كشيء نبغى بروفيسور يلي إحنا أفرنا كلوتو عيسان يالا وانو شيء سيك سبحين ماي فردي كابتن شاليد لندن بي ابابولين وحي وقبتين اقويانكا هير خاطر اوردن الى لندن سوغوتا كان وحالي وحكينا نحن بوتلان صومالي لان اس سي يوم اللي انا اقول كالي اول ياو اس يو ان يا ان كالو ان تنعنا هين وسيدنا ما نقدر وانا وأنا دكان سومالي لقى بتبادين كره ما حصل وحالا قوستي إن لغو قبطو سومالي الشيخ شاني تون كودي وقام قوابا لدراي رمان استمادي بارين تأتشيبي دكان كا من عرقابو من بوهو اللي باي مرين دادك آد لو وعي قليي اي صابتا هاي حدان دادكو طلال لومي دي سيا هاي لدارين ووحسح اللي سويتين وهي خلاص نجيب يا بابا مش قيام أي صابطاي والله سعطان بطلان من الحكومة فديا وسيرة فديا برام فديا حق بلان أو دكان كلا حيل كهيا سؤال لنا والله مين تاسي واحد صوم لقطي إلا يرى هذا وربنا سقط تجمع دكان كيا تله الاسويتيو ثلاث واحد لقطي إن لا يراهلو وربوين وارن هاي سومالي يبقى عندي اللي كتشفت عبد بعدي لي وروح إن أنا ضر يروح سومالي نضن واحد وكل جوا اللي جبت بعده وعدالة سومالي اللي قوم كو وهدي بده كده لي يا هاي دكان يفونديشن صح كل ما تان سمينه خاتمه يد شيء خاتمه محي فاي خاتمه وايدي شحية هدي عدالة اللي جربه وين دمان تد كي دعان كلا حالا كي تيب كليا خاتمو حلو سمي حلوانو بيش نرفع الشيني صد حلوان بالسية بلاها سمارة دايسن فبوق دو قرين لكن أي نقصو بتبرني كبت ينوتما اتماه ينوتشرا بيرت ينوتما لو ما حد عرض بدل نقصو مني لا حلوان بالسية شكله إنه هو أحترق بلان كم يلا تكسرنا إنه كوبت بعدني إنه مر كان استقال في دمام بلسي هذا دمر كو وبيش ما تسمع لك النوشة هاي والله دمر تسمع لي وأي بهر هلكن كانت حاول تكير بكل لكن ما أنت هلكن كسمع لي يبت بعد يفهم لي أتك بعوض ما استقالش يجا عليه يا
يجي كتاعن تاعي سجال خلدبان أو عن قبل كل إمانة أو أي قبله ليه أو مركان مقنع يا بقول كي وصلت ترى ذي خلدبان هذا الصومالي يا خاطبه إن هواين كلا سيء بيشاء واحد كلاه هاي دكتور واحد تركب عن الصومالي ده أقرب شوكتة وأقوليهم كيلا أو عن ترى الصومالي بدأ وخلقه وقري إن يجي واحد لسيء ذي خلدبان أقرب شوكتة عن قبل كل إمانة عدالة ما أنت بلاوتين ما هي مش هروي تعلم لكن ولا الله يعلم وحن يجي شيء جاي أنا صار نقول اسمي كلا خاتمه خاتمه وحينا برتاي من مدحوينا الله قد يجو أو بحوناتي أو متخدم بيا إيش كلا عدو خاتمه وحيبو عن سطاي وحلا دبلو فيري مدام بروفيسور رو إكسبيريان أو ولا شيء على فكرة جاي وحن دي إن ما مدحوري ما بروحهم على قاطع ما سيستم كلا على قاطع وامرك كواد الصومالي على السامي يصدق مدحويني أو وقول مدحتوني أو صدق قفك كوان أو مر بمن قدوبينه قنوي وصدق مدحويني هل قف تلام على لما وحش كرة على دل خلقه ما مريا تلو سيرو عاضي يا قليحة سي مثلا دي حفيسي يروح كسر الله بالصومين كرو روح كرو للسامي قوله رقاشة أو لحية تونشي عاقل كوبان أو دقا كيانا ودى مسؤول كان وحاك الله لسميي قوله استمادة أو كسر ريك ليك تنبيان كسو قيب كان كارير فرنسا أو كسو قيب كشين كنتي فرحات بضان بييتا وحي فرحات بضان بييتا هاي إلا الوضا قيب سنو نوغا الصومالي أو انقلال هاي خاتمي لنوغا دبال دقنو آد بادو ما حسنتهي هذا بعد ما سنتين بقول كلا بقول والله اللي أنت عشان كذا بحياة وحن كليه خطر يا هل نبغاه تعب سنة ثابنة يجي والله اللي يالو إيه إيه هذا مهم أوي إيه رجع سو أوي كابي سقاشن كي مركب بور كبر عين كم الله ده وقولي جا مش جوري سنة ما تجا والله اللي بيحن نواداس وحن ولا يالو وحن ما كذا حيل لكن نواداس شركي أوب يب iyoki barbaraygo horeeyay laakiin intii dambe sharar nabadeed waan ka qayb galay nabada la galay ee lagu shaqeeyay maanta in lagu burburiyo oo dad inooga dhinto dad Soomaaliya rabo oo maamul samaystay haddii badankeeda leeyahay waa go'ayna waxaan leeyahay wiilka burco iyo hargeysa barbara waa wiilkayga waa walaalkay oo wiilkaanu dhalay waa dad walaal ah أروحان مسج قدرية عقل جنون شقيه إن ويلك عرو ويلك صوماليا ده اسكوميت كعبد بعد سنو إن تقال تحل كان كسر عضا أولي ما مو ربعين وكعك صوماليا إنتي ده كله ونضم ملح كأهي أي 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 وضان أروحان والله ها سلادين تري أولي ما ضي وحلا على وحي نبضة شعل الدجان كاسة هي أنا يعرفن تاس وح بدن كعبد لكن مسج كان سومالي مدريا سومالي نوع إلا سوريا إن عدالة لسوريا ولا جبار ما هذا هو الرقة ثم هذا هو سومالي الكورن يعني ولا الله ده يدي وقوي جل جه هي وح باك خلط ماي أنا سومالي ما هم نا ورنا بدنا كلا دول أو دجان كي يجينا هنوقع بهن نبضة يلا أتكي وحنا ولا يينا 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 نقوم له هاي وح سومالي ذا أوردن ثابن كرا أو كلاهن ثابن يا حبيبي خاطر مرکز دیسم سعی اسم دی دیگر کس وحی مرن دمان سومالیا وحی قبل از این کل کشورات وحی کل کل میسور دوید آدوبی و اگر مدرن نمام کل کشورگه یه داد که دیگر کس وحی سفر کی کوچک بوده که این چبوتی اسماعیل عمر جلی دولت سید برای چبوتی کالا مدت ولالا مدت مچیان و اگر مهد علی نینا وحی تگن مقدسو مقدسو وحی کل کل می وحی کوئیان وحی کل تو می ولالا نیم وهي كلامك من ثير كست عم تشوف كست أورين مغشاي إن هي كل قال يو وناك يو إن هي خاطمة هاي المجلسو شعب كرير مغشوا ولا الله يا ترى إن كان مجلسين أبدا دوم حسن تيجي أبو تريا ماذا هويني حرمة الشيخ شريف شيخ أحمد وهو مجلس
wuxuu muujiyey geesinimo nin geesi ah loo dhiibtaa fulay wax looma dhiibto sababtu waxay tahay sheekh sharif markii khaatuma dhalatay waxaa culays badan lagu saaray inuusan khaatuma aqoonsan iyadoo dhinacyada laga haysto ninka siyaasiga ahi barasharada qaarkood waa ka baqaa laakiin sheekh sharif wuxuu muujiyey leadershipnimo abaalkaas khaatuma ilaawi mayso weli anoo ree khaatuma wakiil kagaa sheekh sharif hadday meele ka bannaan tahay gabadh ree khaatumaanu siinay waxaa kale oo waxaan kaloo intaan ku daraya golaha wasiirada cabdiweligaas prime ministerka soomaaliya oo laftigiisu barashan lolusla kulmay laakiin marbinta gaadhay geesnimadii uu muujiyey iyo taageeradu khaatumo siiyey isaga iyo golihiisa wasiiradu isagaa waxaan leenahay xurmad le waad mahadsan tahay dhammaan ummadda soomaaliyeed ee walaalahaya ah ma gudi doono taariikhdayna dhexalkeedu u taallaa reer khaatumo haddaanu nahay abaalkii lanoo galay ee soo dhowaynta ahaa ee hiilka soomaalinimo afka ahaa ee ficilka dowladdii sheekh shariif sheekh axmed iyo dowladdiisa oo dhammaystirani ay ku taageereen aad baadna u mahadsan tihiin wasalaamu calaykum waraxmatullaahi mudan xuseen cismaan wato uu ku hadlayay afka jaaliyadda reer khaatumo iyo weliba isagoo marka taafa murita ay reer koonka tuskaaro ee wadanka talyaaniya okay hadday markaa uga sii afmagaadno barnaamijyadeennii iyadoo aysan weli fara ka codnayn dhammaan martida mikrofoonka dadku aad u tiro badan darteed waxaan jeclaan lahaa balmarkana inuu dhow kambadood ka dhaho aan ku soo dhaweeyay mikrofoonka doctor cabdirashiid maxamuud falya tafadal raaceen oo ma ay gar istaagaya soomaali soomaali baanu nahay soomaaliyan ku dhibanaynaa an weligeedan ahaan doonno assalaamu calaykum waraxmatullahi wabarakaatu waxaan doonayaa bal mahad ballaaran iyagana inaan usoo jeediyo dhalinyarta reer khaatumo ee ku gaashaaman hidiya dhaqanka iyagoo kasoo kicitimay gobollo aad u kala fog oo waddanka talyaaniga markii lagu dhawaaqay in la yagleero xaflad khaatumo state ah oo gobolka toskaano magaaladiisa faransa ka dhici doonta waqtigoodana u soo horay waxaan jeclaan lahaa iyadoo intii horeba dee aynu kusoo dhaweynna mikrofoonka rag oo ay dumarkuna yihiin boqolkiiba soddon maamul goboleedka reer khaatumo xagga baarlamanka iyagina ayn markii hore ayna yani xusuustu inoo saamax nimanka mikrofoonka waxaan kusoo dhaweyn lahaa marwo farxiye ibraahim maxamed cabde iyadoo ku hadlay hadda khaatumo state ee waddanka talyaaniga habe wanaagsan dhammaantii horta uu afeeftay jirde wuxuu yidhi dumarkii baa loo dambaysiin weligiin baad la dambaysiin jirteen haddaanu nahay guuto koowaad oo ah guutada haweenka waxaanu nahay haweenka waanu ka madax bannaanahay annagu ragga qabiil kuma jirno waxaana doonaynaa weliba sadkayaga soomaali ahaan guud ahaan dumarka haweenka waa inay sadkooda helaan annagu waxaan nahay hooyooyinkii waxaan nahay walaaladiin waxaan nahay xaasaskiina mar walbana waad naga hiilisaan haddaad tihiin ragga marka waxaan ku boorinayaa haweenka haween walba ninkeeda galaalaa ka soo riixdo ha tidhaahda wixii haweenku lahaa qaybtoodaa siiyaan haddaan usoo noqdo xafladeena khaatuma state of somaaliya waxaa sharaf weyniyaa
وفرحديها إن ما أنت ودن كتريانك عن كوكبنا حفلة لقطها غير يوم ما ملقاولك خاتم استيد في سوماليا. سيد الله وضع الله بهوري خاتم استيد في سوماليا شرحات بدن مبانا وحنفيل يا خاتم استيد في سوماليا ضد بدن باكر ريكسن هدي أنو سيد فسرنا وأتفهم كرتان ودن كنا محمد على تاريخ دولي يعني. تاريخ دا ودن كان أمين سد سكولة دا لوري كتري وعوض ما قبل كا قبل هذا سيء كلمة دين سول سنة جي عين كمانان دراويشة أول شيء قبل هذا سول سنة جي عين أي أول نتاي على كا بلوغا أنو لنا على كا بلوغا سنة قبل ما بدري كرو لكن وأنا كنت أتمنى أن أكون في
مدحوينيه هوري الصوماليا مدنى عبد الله يوسف وحنين حليسي جلالك ورادي ولا ريال وحن يدكو بورنيا أو كل علنيا من نمر الصوماليا الصوماليا وحيو بانتاي إنا ينو مدونو إنا ينو سوال عرسنو إنا ينو ودن كيني دبغو نقنو عرسنو وحوية قربة أيام لجوغة لواتن سنو وحلقوا هاي مجرتو عرورتي ويكوحي معطي ما أنت وحوية إن أينو دبغو نقنو أيام ودن كيني دون وحي نقول نقن كرنا كل يوام من نمرا الصوماليا إن أينو مدونا ودن كيني نرسنو قبيالة دلسك دايو وحوية قبيالة دو ميلي نجيني سمالي كوابي لواتن سنة نسوو دل ميلي نجيني سمالي صومالي وايسكو قبيل وايسكو دد وضد ولالاء وضد استالي قفك وقفك وحوي وحوي سو نقوني هنداي صاحب صدان صومالي دو مركو ولالي وحان دي ورن لها صومالي انتفا لو نقضو علن كان بلوغا اي نغن دحيا رول كاسا اي نغن دحيا عيدا سا اي نغن دحيسا كاسا اي نقوة ضد لبننا كاسا اي نغن دحي دينا دا ميركا ساتاي صومالي وايسكو دي بسا اما اينا لبح اما اينا شامع لبح صومالي وايسكو دي بسا وطن كرونه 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 وطن كرونه